کراچی. اب آپ کے سامنے آخری خطیب جناب قاضی فیصل صاحب شبیہ تابوت برآمد کرائیں گے اور خطاب فرمائیں گے. یہ اعلان سماعت فرما لیں. کل مجلس کا آغاز ٹھیک 3 بجے ہوگا, جس سے خطاب فرمائیں گے جناب علامہ عبدالفہم حسین ہاشمی, جناب قاضی جمشید صفدر, قیصر عباس بھٹی اور مظہر عباس جعفری. تمام عمرین سے شرکت کی استدعا ہے. یہ اعلان سماعت فرما لیں. 23 رمضان المبارک کو بھی امام برگاہ شاگردیز میں بعد نماز ظہرین مجلس کا آغاز ہوگا, جس سے خطاب فرمائیں گے جناب علامہ غلام مصطفیٰ انصاری, ذاکر علیہ محمد, غلام شبیر افخانے وال اور غلام شبیر مہوٹا. تمام مومنین سے شرکت کی استدعا ہے. تشریف لاتے ہیں جناب محترم قاضی فیصل صاحب بآواز بلندتر صلوات. 15 شوال کو بھی امام برگاہ شاگردیز میں بعد نماز مغربین مجلس کا آغاز ہوگا, جس سے خطاب فرمائیں گے جناب مولانا تقی صاحب بآواز بلند صلوات. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. یا سیدی یا مولائی یا موسیٰ ابن جعفر یا باب الحوائج یا باب الحوائج یا باب الحوائج ادرکنی ادرکنی فی سبیل اللہ. اللہم صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد یا امام رضا بادشاہ. ادرکنی. سارے حلالی موالی مل کے بآواز بلند صلوات پڑھو. کافی سارے حضرات تشریف فرماؤ. اپنی اپنی دعاواں دی قبولیت واسطے کوشش کرو بآواز بلند صلوات. تھوڑی زندگیوں میں بانیان دے تکمیل مقاصد اور وسعت رزق واسطے بھی کوشش کرو اونچی صلوات پڑھو. نعرہ تکبیر, 14 دے خالق دا نعرہ, جہان دے مالک دا نعرہ, جیویں نام بلند ہوئے بلند جواب. نعرہ تکبیر, نعرہ رسالت, ملتان علیہ رحمت للعالمین دا نعرہ, نبیاں دی تسکین دا نعرہ, صادق امین دا نعرہ. سچے محب بیٹھے ہو, سچے نوکر بیٹھے ہو. کوئی شیعہ ہے کوئی سنی ہے, اسدوں میں بھی راہیں, سارے فرق کوئی نہیں. کملی والے دا نعرہ ہے پوری طاقت نال یک زباہوں کے جواب لو. نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ حیدری, دوسرا نعرہ حیدری, تیسرا نعرہ حیدری, چوتھا نعرہ حیدری. میری قوم دے غیرت مند لوگوں, رسول اللہ یا علی علیہ السلام, نہ تے کہ قرآن دا نعرہ, کل ایمان دا نعرہ, حلالی تے حرامی دی پہچان دا نعرہ. اگر اجازت دیو تو انج نہ آکھاں جو اللہ دے شیر دا نعرہ تے مولا دے شیر بیٹھے ہو. ملتان والےو شاگردیز بارگاہ تشریف فرما ہو, پتہ لگے. پنجواں نعرہ ایسا مارو جو نجف دا والی راضی ہوئے. پنجواں نعرہ ہر بندے دا عقیدہ بولے حیدری یا علی علیہ السلام. پنج نعرے علی دے نام دے, پنج ختم قرآن آکھنا ہی ہو کچھ پوندے یا علی. قرآن دے ختم دا ثواب مل دے تو اس ثواب سارے لے سو یقیناً لے دے راتے, ٹھیک ہے نا. عظیم عبادت ہے بادشاہ دے ذکر چ بولنا. مولا دی قسم ہے میں او لاہور شیخو پورے تو نکلا, بڑا تیز گڈی دوڑا کے تواڈے تک پہنچا. دعا گواں بانیان واسطے پوری کائنات دا مالک اللہ, میرے برادر محترم واجب الاحترام عزت مار بھائی دانیال علی بہادر دی زندگی دراز فرمائے. کریم اللہ میرے بھرا دی زندگی دراز فرمائے. انہاں دے بابے دے درجات بلند ہوئے. اللہ واحد دی قسم ہے اچھی پرورش دا نتیجہ ہوندا ہے جو پیو ذکر کریندا کریندا تر ونجے تے پتر اویں کریندا رہے. یہ ہے مومن دی پہچان. وہ سدا سلامت رہو. دعا گو ہاں بھائی واسطے سخی رضا دے لنگر چوں بادشاہ اتنا لنگر عطا فرماوے
ਇਹ ਲੰਗਰ ਹੀ ਵਿਚਾਰੀ ਉਸਾਰੀ ਰਹੇ, ਤੁਹਾਡਾ ਟੁਰਾ ਆ ਕਬੂਲ ਹੋਵੇ। ਜਿਤਨੇ ਵੀ ਰਾਹ ਬਜ਼ੁਰਗ ਬੈਠੇ ਹੋ, ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਧੀਆਂ ਵਾਸਤੇ ਵੀ ਦੁਆ ਗੋਹਾ, ਮੌਲਾ ਹਰ ਦੀ ਆਸ ਪੂਰੀ ਫਰਮਾਵੇ। ਤੋ ਜ਼ਿਕਰ ਸੋਹਣੇ, ਸਲਵਾਤ ਐਸੀ ਪੜ੍ਹੋ ਜੋ ਮੌਲਾ ਇਮਾਮ ਰਜ਼ਾ ਦਾ ਰੋਜ਼ਾ ਯਾਦ ਆਵੇ। ਉੱਚੀ ਸਲਵਾਤ ਮੋਬਾਈਲ, ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਤੁਹਾਡੀ ਹਯਾਤੀ ਹੋਵੇ। ਤੋ ਮੈਂ ਚਾਹੁੰਦਾ ਬਗੈਰ ਤੌਜ਼ੀਉ ਤਸ਼ਰੀਹ ਦੇ ਮੈਂ ਆਪਣੇ ਇਸ਼ਕ ਦੀ ਨਮਾਜ਼ ਸ਼ੁਰੂ ਕਰਾਂ, ਲੇਕਿਨ ਮੈਂ ਚਾਰ ਸਤਰਾਂ ਤੁਹਾਡੀ ਝੋਲੀ ਤੱਕ ਪਹੁੰਚਾਉਣ ਦੇ ਮੂਡੇ 'ਚ ਆਉਣ ਦੇ ਬਾਅਦ ਫੈਸਲਾ ਕਰਸਾਂ ਕਿ ਮੈਂ ਪਹਿਲਾ ਕਸੀਦਾ ਕਿਹੜੇ ਮੌਜੂ 'ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾਵਾਂ। ਲਓ ਹੁਣ ਤਿਆਰੀ ਕਰੋ, ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਇਸੇ 'ਚ ਮੈਂ ਦੇਖਸਾਂ ਕਿਤਨੀ ਤਿਆਰੀ ਕਰਕੇ ਆਏ ਹੋ, ਕਿਵੇਂ ਬੈਠੇ ਹੋ, ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਬੈਠੇ ਹੋ। ਲਓ ਹੁਣ ਮੈਂ ਦੇਦਾਂ, ਤਿਆਰੀ ਕਰੋ, ਇਸਤਕਬਾਲ ਕਰੋ। ਪਹਿਲੀ ਸਤਰ ਤੁਹਾਡੀ ਨਜ਼ਰ ਪਿਆ ਕਰਦਾ, ਮੈਂ ਆਦਾ ਫਰਿਸ਼ਤੋਂ ਕੀ ਸਜਦਾ ਗਾਹ ਹੈ ਚਿਹਰਾ ਹੁਸੈਨ ਕਾ। ਸੈਯਦਾਦਾ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ, ਸਾਰੇ ਸਲਾਮਤ ਰਹੋ। ਹੱਥ ਉੱਚਾ ਕਰਦੇ ਬੋਲੋ ਹੈਦਰੀ ਹੁਸੈਨੀਓ, ਫਿਰ ਬੋਲੋ ਹੈਦਰੀ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਫਰਿਸ਼ਤੋਂ ਕੀ ਸਜਦਾ ਗਾਹ ਹੈ ਚਿਹਰਾ ਹੁਸੈਨ ਕਾ, ਫਰਿਸ਼ਤੋਂ ਕੀ ਸਜਦਾ ਗਾਹ ਹੈ ਚਿਹਰਾ ਹੁਸੈਨ ਕਾ, ਕਹਿਣੇ ਲਗਾ ਸ਼ੈਤਾਨ ਸੇ ਅੱਲਾ ਹੁਸੈਨ ਕਾ। ਹਾਏ ਹਾਏ ਤੁਹਾਡੇ ਹੱਥ ਸਲਾਮਤ ਰਾਵਿਨ। ਕਹਿਣੇ ਲਗਾ ਸ਼ੈਤਾਨ ਸੇ, ਕਹਿਣੇ ਲਗਾ ਸ਼ੈਤਾਨ ਸੇ ਅੱਲਾ ਹੁਸੈਨ ਕਾ, ਕਿਹੜੀ ਗੱਲ, ਨਿਕਲ ਜਾ, ਨਿਕਲ ਜਾ ਮੇਰੇ ਦਰਬਾਰ ਸੇ, ਲੇਕਰ ਇਬਾਦਤੇ ਕਾਫੀ ਹੈ ਮੁਝੇ ਏਕ ਹੀ ਸਜਦਾ ਹੁਸੈਨ ਕਾ। ਹੈਦਰੀ ਹੱਥ ਉੱਚਾ ਕਰਕੇ ਹਰ ਬੰਦਾ ਬੋਲੇ ਹੈਦਰੀ, ਇਲੇ ਬੋਲੋ ਹੈਦਰੀ, ਇਲੇ ਬੋਲੋ ਹੈਦਰੀ, ਸਾਰੇ ਬੋਲੋ ਹੈਦਰੀ। ਸੁਭਾਨ ਪਤਾ ਪੀਆ ਲੱਗਦਾ ਪਾਕਾਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਸੁਣਦੇ ਪਏ ਤੁਹਾਡੀ। ਅੱਛਾ, ਨਿਕਲ ਜਾ ਮੇਰੇ ਦਰਬਾਰ ਸੇ ਲੇਕਰ ਇਬਾਦਤੀ ਕਾਫੀ ਹੈ ਮੁਝੇ ਏਕ ਹੀ ਸਜਦਾ ਹੁਸੈਨ। ਸਾਰੇ ਹਲਾਲੀ ਮਵਾਲੀ ਮਿਲ ਕੇ ਬਾਦਸ਼ਾਹ ਹੁਸੈਨ ਦੇ ਨਾਮ 'ਤੇ ਬਾਬਾ ਜ਼ੇ ਬੁਲੰਦ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ। ਅਰਜ਼ ਹੈ, ਚੂੰਕਿ ਮੈਂ ਮੁਲਤਾਨ 'ਚ ਖੜੋਤਾ, ਇਸ ਨੌਕਰ ਦੇ ਲਿਖੇ ਹੋਏ ਕਸੀਦੇ ਮੁਲਕ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਜ਼ਾਕਿਰ ਪੜ੍ਹਦੇ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ, ਗਵਾਹੀ ਦੇਸੋ ਮੈਂ ਕਿਹੜੇ ਕਿਹੜੇ ਕਸੀਦੇ ਦੀ ਗੱਲ ਕਰਾਂ, ਕਿਹੜੇ ਕਿਹੜੇ ਕਸੀਦੇ ਦੀ ਗੱਲ। ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਮੈਂ ਦੋ ਦਫ਼ਾ ਤਮਗਾ ਇਮਾਮ ਜ਼ਮਾਨਾ ਇਸ ਨੌਕਰ ਦੀ ਝੋਲੀ 'ਚ ਆ ਚੁੱਕਾ। ਇੱਕ ਦਫ਼ਾ ਤਮਗਾ ਆਸ਼ਕਾਨ ਰਸੂਲ ਨਾਤ ਪਾਕ 'ਤੇ, ਉਹ ਵੀ ਲਾਹੌਰ 'ਚ ਮਿਲ ਚੁੱਕੇ। ਸਲਾਮਤ ਰਹੋ। ਅੱਜ ਪਹਿਲਾ ਕਸੀਦਾ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਐਸਾ ਸੁਣਾਵਣੇ ਜੋ ਥਕਾਵਟ ਚਵੀਚ ਕੇ ਦੁਸ਼ਮਣ ਦੇ ਵਿਹੜੇ 'ਚ। ਹਾਂ, ਹੁਣ ਜਾਗੋ ਮੌਲਾ ਦੇ ਨਾਂ 'ਤੇ ਹੈਦਰੀ। ਤੋ ਮੇਰਾ ਦਿਲ ਹੈ ਕਿਬਲਾ ਸਰਾਏ ਕੀ ਕਥਾ ਤੁਹਾਡੀ ਨਜ਼ਰ ਕਰਾਂ, ਉਹਦੇ ਬਾਅਦ ਡਾਇਰੈਕਟ ਕਸੀਦਾ ਪੀਆ ਸ਼ੁਰੂ ਕਰਦਾ। ਹਰ ਗੱਲ ਛੋੜ ਕੇ ਲਓ ਮੈਂ ਦੇਦਾ ਕਿਵੇਂ ਸਰਾਏ ਕੀ ਬੈਲਟੇ ਮੁਲਤਾਨ ਏ, ਠੀਕ ਹੈ। ਸਰਾਏ ਕੀ ਨੂੰ ਸਮਝਣ ਵਾਲੇ ਲੋਕ ਬੈਠੇ ਹੋ, ਬੋਲਣ ਵਾਲੇ ਲੋਕ ਬੈਠੇ ਹੋ, ਮੈਂ ਦੇਦਾ ਕਤੇ ਦਾ ਕਿਵੇਂ ਇਸਤਕਬਾਲ ਕਰਦੇ ਹੋ। ਅਲੀ ਕੁਛ ਸੋਚਣ, ਅਲੀ ਕੁਛ ਸੋਚਣ ਅਤੇ ਜੋ ਵੀ ਆਪਣਾ ਮਗਜ਼ ਖਪੱਤਾ ਵਧਾ ਕਰੇਂਦੇ। ਇਹਦੇ 'ਚ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਇਸਤੇਮਾਲ ਕੀਤਾ ਭਾਈ ਜਾਨ, ਖਪੱਤਾ। ਖਪੱਤਾ ਦਾ ਮਾਨੇ ਫਜ਼ੂਲ, ਖਪੜਾ। ਕਸੀਦਾ ਸ਼ੁਰੂ, ਇਹ ਜ਼ਮੀਨ ਬਣ ਚੁੱਕੀ ਹੈ। ਇਵੇਂ ਚਾਰ ਪੰਜ ਚਿਹਰੇ ਐਸੇ ਹਨ ਮੇਰੀ ਪੂਰੇ ਮਜਮੇ 'ਤੇ ਨਿਗਾਹ ਹੈ, ਉਹ ਚਾਰ ਪੰਜ ਚਿਹਰੇ ਗੁਲਾਬ ਦੇ ਫੁੱਲ ਵਾਂਗੂ ਖਿਲਸਨ ਅਤੇ ਮੈਂ ਕਸੀਦਾ ਸ਼ੁਰੂ ਕਰਦੀ ਸਾਂ, ਠੀਕ ਹੈ ਨਾ। ਹੁਣ ਤਿਆਰੀ ਕਰੋ। ਐਲੀ ਕੁਛ ਸੋਚਣ ਅਤੇ ਜੋ ਵੀ ਆਪਣਾ ਮਗਜ਼ ਖਪੱਤਾ ਵਧਾ ਕਰੇਂਦੇ, ਉਹ ਸ਼ਖਸ ਆਪ ਆਪਣੇ ਕੀਤੇ ਦੌਜ਼ਖ ਕੋ ਤੱਤਾ ਵਧਾ ਕਰੇਂਦੇ। ਹੈਦਰੀ, ਨਹੀਂ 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 ਨਹੀਂ, ਸਾਰੇ ਰਲ ਕੇ ਬੋਲੋ ਹੈਦਰੀ। ਵਾਹ ਵਾਹ ਵਾਹ, ਅਲੀ ਕੁ ਸੋਚਣ ਅਤੇ ਜੋ ਵੀ ਆਪਣਾ ਮਗਜ਼ ਖਪੱਤਾ ਵਧਾ ਕਰੇਂਦੇ, ਉਹ ਸ਼ਖਸ ਆਪ ਆਪਣੇ ਕੀਤੇ ਦੌਜ਼ਖ ਕੁ ਤੱਤਾ ਵਧਾ ਕਰੇਂਦੇ। ਅਲੀ ਕੁ ਤਾਂ ਫਰਕ ਕੋਈ ਨਹੀਂ ਪਾਉਂਦਾ, ਮਗਰ ਮੈਂ ਸੁਣ ਕੇ ਹੈਰਾਨ ਥੀ ਨਾ, ਜੇ ਕੋ ਖਬਰ ਨਹੀਂ ਮੈਂ ਆਪ ਕਹਿੰਦਾ ਅਲੀ ਦਾ ਪੱਤਾ ਵਧਾ ਕਰੇਂਦੇ। ਸਾਰੇ ਬੋਲੋ ਮਿਲ ਕੇ ਹੈਦਰੀ, ਫਿਰ ਬੋਲੋ ਹੈਦਰੀ। ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ। ਤੋ ਬਸ ਇਹ ਦੋ ਕਤੇ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਨਜ਼ਰ ਕੀਤੇ ਨੇ, ਬਗੈਰ ਤੌਜ਼ੀਉ ਤਸ਼ਰੀਹ ਦੇ, ਕੋਈ ਸ਼ਰ੍ਹਾਂ ਨਹੀਂ, ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ, ਬਸ ਇਵੇਂ ਅੱਧੇ ਸੈਕਿੰਡ ਦੀ ਗੱਲ, ਉਹਦੇ ਬਾਅਦ ਕਸੀਦਾ ਸ਼ੁਰੂ। ਅੱਜ ਦਾ ਮੁਸਲਮਾਨ ਆ ਦੇ ਮੇਰਾ ਪੀਰ ਫਲਾਂ,
میں ہر گل چھوڑ دیتی. ٹھیک ہے نا, میں تھکا ہوا لیکن مینوں پتہ ہے تسا روزے دار بیٹھے ہو تو روزے دار امام دے نوکر بیٹھے ہو. نمازی ازادار تشریف فرماؤ. آئی دا مسلمان ہے میرا پیر فلا, میرا پیر فلا, میرا پیر فلا. میں ادا ہوں فلاں فلاں دا نوکر, فلاں فلاں دا نوکر, تینوں فلاں فلاں نصیب ہوگی. جھگڑا کہڑی گل دے, ضد تے علاج کوئی نہیں. میں آدھا فلاں فلاں دا نوکر, تینوں فلاں فلاں نصیب ہوں. اج میں شاگرد اس کھڑوتا پاک ممبر تے کھڑوتا منظوری علی جائے قدیمی آزادار میرے سامنے تشریف فرمائے نکی ماہ رمضان دا مجمع. ٹھیک ہے نا, شاگرد اس دی دھرتی تو میں آدھا تینوں فلاں فلاں سلامت. آ میں اپنے پیر دے فضائل پیا شروع کردا, اپنے پیر دیا خوبیاں بیان پیا کردا. اگر تیرے پیر چ ایسیاں خوبیاں ہن تو سامنے لے. لڑن دی ضرورت نہیں, جھگڑن دی ضرورت نہیں. تو آ دے نا میں فلاں دا نوکر ہاں, فلاں دا, تینوں فلاں فلاں نصیب ہوے تو میں اپنے پیر دی شان بیان پیا کردا. اگر تیرے پیر چ ایسی خوبی ہے تو انہوں سامنے لے. ہے اجازت قصیدہ شروع کرا؟ میں ایک چیلنج کرتا ہوں, اس کو چیلنج کرتا. تو آؤ قصیدہ جناب دی نظر کرا, قصیدے علی مل کے بابا سے بلند صلوات پڑھ چھو. نہیں مجمع بہت سارے, مجمع بہت سارے صلوات جھیکی پڑی ہوئے بابا سے بلند صلوات. تاری حیاتی ہوئے تو سلامت رہو. تو میں ہے اجازت قصیدہ شروع کرا, بولو قصیدہ شروع کرا. پیر لیا چیلنج کردا, پیر لیا کوئی ایسا پیر لیا, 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 پیر لیا. بیٹھے ہو سننا لے, پیر لیا چیلنج پیا کردا. اچھا چل میں تینوں وقت دینا, میں آدھا چل پورا ملتان پھر لے, پورا ملتان ڈویژن پھر لے. کوئی پیر لیا, کوئی ایسا پیر لیا, کوئی ایسا پیر لیا. چل ملتان ہی چو نہیں لبدا, لاہور ہی چو لیا. یہ لاہور ہی نہیں لبدا, اسلام آباد ہی چو لیا. یہ صوبہ پنجاب ہی چو نہیں بھی لبدا, تو چار صوبے چو لب کے لیا. بیٹھے ہو سننا لے, جی اتھو نہیں ملتا پاکستان چو نہیں ملتا, پورے ورلڈ چو لب کے لیا, لیا لیا کوئی ایسا پیر لیا. تائی تا آخ رہے پیر لیا کوئی ایسا پیر لیا, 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 جیڑا کعبے نوں تطہیر نال جڑے, تڑی دا ہو کے قرآن پڑے, پیر لیا. ہاتھ بلند کر کے سارے بولو حیدری, پھر بولو حیدری, پھر بولو حیدری. کوئی ایسا پیر لیا جڑا ترے دیندا ہوے تے قرآن پڑھے. میرا تا او پیر ہے, میرا تا او پیر ہے. میں اس امیر کائنات دا نوکر ہاں جن دے پتر دیاں جتیاں اچ کائنات دا رزق موجود ہے. ہائے ہائے ہائے, اسے واسطے آکھ پیر لیا کوئی ایسا پیر لیا, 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 جیڑا کعبے نوں تطہیر نال جڑے, تڑی دا ہو کے قرآن پڑے, پیر لیا. ہاتھ بلند کر کے بولو حیدری, پھر بولو حیدری. لاہور اپنے پیر دی عزت مصرا پڑھتا پیا, ترکڑے ہو کے بابا قصیدے والی زمین بن چکی ہے. میں دے دا میں اس بندے دی زیارت کرساں جڑا اے 70 سن کے چپ بس.
شرط توجہ میرے پاس رہے، پوری توجہ فرمانی ہے اپنے پیر دی عزت شان مقام پی ال سینا، اگر پھر اوے لفظ تو رہنا اوے، اگر خوبیاں تیرے پیر چن تو لیا سامنے لیا، میں فیصل جمشید وعدہ پیا کردا دانیال بہادر دی زندگی ہوئے بانی موجود ہے، میں وعدہ کردا شاگرد دی دھرتی تے کھڑو کے فکا چھوڑ دے سان، کوئی ایسا پیر لیا فکا چھوڑ دے سان، فکا چھوڑ دے سان، بستر مونڈے تے ہاتھ چ لوٹا، ہاتھ چ لوٹا شلوار اچھی کر کے قاضی ہو گیا، لیکن شرطے فکا تاں چھوڑے سان، فکا تاں چھوڑے سان، کوئی لیا ایسا پیر، کوئی لیا ایسا پیر، پیر لیا ایسا کئی بول میٹھے بولے تا لے جا جلی دادی سے، پیر لیا ایسا کوئی لکیا جے کھولے تا چہرہ نبی دادی سے، سارے بولو سارے بولو حیدری، بازو بلند کر کے سارے آنکھو اہلی حق، اہلی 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 اہلی، مل کے نعرہ حیدری پھر بولو حیدری، لہجہ جلی دا دسے، مینو کر مینو کر، لہجہ جلی دا دسے، چہرہ نبی دا دسے، پوری توجہ فرمانی ہے، ہن میرے پاس رکھائے آؤ لطف، واہ واہ تیری حیاتی ہے اے محبت، تیری زندگی ہوے سلامت رہو، آؤ ایک اور چیلنج کردا، پیر لیا ایسا کئی بال میٹھے بولے تا لہجہ جلی دادی سے، پیر لیا ایسا کئی لکیاں جے کھولے تا چہرہ نبی دادی سے، پیر لیا کوئی ایسا پیر لیا، پیر لیا کوئی ایسا پیر لیا، پیر لیا کوئی ایسا پیر لایا، پیر لایا کوئی ایسا پیر لایا، سارا عالم بھاوے روندے نال سڑے پھر بھی امر نبی تے چڑے، پیر لایا سارے بولو مل کے حیدری، واہ واہ تہاڈی حیاتی، پھر بھی امر نبی تے چڑے، پھر بھی امر نبی تے چڑے، لو کر دے جی صاحب قرآن پاک دی قسم، ایڈا وڈا شعر پیا پڑھدا، ماہ رمضان دا مہینہ تے 21 رمضان، ایڈا وڈا مصرع پیا پڑھدا، اگلی 21 تک جے دماغ چوں نکل جاوے تے قاضی دے لکھن دا فائدہ ہی نہیں، پڑھن دا فائدہ نہیں، شعر میں پیا پڑھدا، گل میں کرنی تے جڑا بندہ اس سطر نو سن کے مصرے نو سن کے چپ باسی، وقت میں ایو کچھ اکسا میرا ہی مقدر تے انہاں دا ہی مقدر، ہوں سر چوائے میرے پاس دکھائے، وعدہ ہو گیا، وعدہ ہو گیا تھوڑے کا، خوبیاں ہور بیان کردہ نال ایک چیلنج کردہ، چیلنج توجہ کرنی ہے، میں پہلے آگ چھوڑ چھوڑے فکا چھوڑ دے سا، چھوڑ دے سا فکا، اے کتاب ابا، اے کتاب بند کر چھوڑیے، اے پکڑ میرا پتر، کتاب بند، اے صافہ موڈے تھے، میں تھوڑے نال وعدہ کر چھوڑ، اے اے صافہ موڈے تھے، دانیال کھڑوتے میں دانیال تو فیسی نہ لسا، بارگاہ چھوڑ کے قاضی فیصل اور ٹر جا سیب، فکا چھوڑ دے سام، لیکن شرطے بانی نو فیس تا چھوڑے سام، فکا تا چھوڑے سام، بارگاہ تا چھوڑے سام، کوئی ایسا پیر لیا، کوئی ایسا پیر لیا، کوئی ایسا پیر لیا، پیر لیا ایسا کوئی دے سٹ بارس وچیا سجدہ کیدا نہ کرے، پیر لیا ایسا کوئی قاتل ظلم مارے ہاتھ جا کر کے بولو حیدری، پھر بولو حیدری، واہ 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 واہ، تاری حیاتی سلامت رہو، جیندے رہو جیندے رہو، میں پھر پڑھتا میں پھر پڑھتا، لو شاہ جی اللہ واحد کی قسم ہے جیڑی میں اگلی سطر پی تو سلامت تو سلامت رہو، پیر لیا ایسا کوئی قاتل ضرب مارے او بد دعا نہ کرے، ہائے ہائے ہائے، ہن جڑی اگلی گل میں کرنی ہے نا شاہ جی، شاگردیز تے میں قاضی جمشید صفدر دا بیٹا، قاضی صفدر دا پوتا، جے قرآن حدیث کول امام چوں قصیدے لکھے،
ہن میرے پاس ریکا ہے بس میں ذاکریت جڑی گل میں استعمال جڑا فکرہ میں استعمال کر رہا ہوں جڑی سطر میں استعمال کرنی ہے بس میں ذاکریت کہیں ذاکر استعمال نہ کیتی اس جے کہ کیتی ہوے داد دی معافی دے تساں نہ سنی ہوے نا ایک گل تو پھر ہاتھ بلند کر کے ایسا نعرہ لاونا ہے جو علی بادشاہ تہاڈے تے راضی ہو جاوے تہاڈی حیاتی ہوے ہن میں دے داں کتوں تک سن سکدے ہو لے آ ایسا پیر لے آ ایسا پیر لے آ ایسا پیر تائیں آکھ رہے ہاں پیر لے آ ایسا کوئی تے سٹ بارس وچ او سجدا کدا نہ کرے پیر لے آ ایسا کوئی تے دل زار بیمار او بدعا نہ کرے پیر لے آ کوئی ایسا پیر لے آ پیر لے آ ایسا پیر لایا ہے پیر لایا کوئی ایسا پیر لایا پیر لایا کوئی ایسا پیر لایا جڑا اپنے جنازے نو آپ پھڑے جڑا اپنے جنازے نو آپ پھڑے جوان تیری زندگی ہوئے ہاتھ بلند کر کے نعرہ حیدری نیاز قبول ہو نیاز قبول ہو بادشاہ کی نیاز ہے انعام لیتا ہے میرے بھائی سلامت رہو ہاتھ بلند کر کے نعرہ حیدری پھر بولو نعرہ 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 حیدری بڑی مہربانی لو میری پورے مجمع تے نگاہ ہے او جڑے باہر بیٹھے ہاتھ انہوں نے بلند ہوتے پہن مینو نظر ہی آدھے پہن لیکن ہوں انہوں نے مزید ہاتھ بلند ہو سن ادھی سطر اجانی بچائی کھڑا پیر لیا کوئی ایسا پیر لیا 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 جڑا اپنے جنازے نو آپ پھڑے تابوت چومن پر پتر کھڑے پیر لیا ہاتھ بلند کر کے سارے بولو حیدری پھر بولو حیدری سبحان بڑی مہربانی کوئی ایسا پیر ہے تو لے آوے میرا پیرا لطف آئے کسی دے دا لطف آئے بھائی جان دل ٹھرے ہاں یہ کہیں انہوں نے نصیب وچ ہے ہی نہیں انہوں نے نصیب وچ ہے ہی نہیں سلامت رہو جو صلوات بابا سے بلند ہو اچھا پیر لیا کوئی ایسا پیر لیا پیر لیا کوئی ایسا پیر لیا پیر لیا کوئی ایسا پیر لیا جڑا اپنے جنازے نو آپ پھڑے تابوت چومن پہ پتر کھڑے پیر لیا ہاتھ بلند کر کے بولو نعرہ حیدری پھر بولو حیدری بڑی مہربانی سلامت رہو بہت اچھا سن دے پے ہو تو دل ہے ایک قصیدہ ہور جناب دی نظر کریں قصیدہ نظر تہاڈی پڑھو صلوات ایک ہور صلوات چ پڑھو بابا جی نہیں ایک سو جھکی صلوات پڑھو جھکی میرے پیر علی دا نعرہ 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 ہاتھ بلند کر میرے پیر علی دا نعرہ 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 عزت شان جہاں دی زینت ہے میدان دی
ਮੌਤ ਬੁਰੀ ਸ਼ੈਤਾਨਾਂ ਦੀ ਮੇਰੇ ਪੀਰ ਅਲੀ ਦਾ ਨਾਰਾ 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 ਸਾਰੇ ਬੋਲੋ ਹੈਦਰੀ ਫਿਰ ਬੋਲੋ ਹੈਦਰੀ ਮੌਤ ਬੁਰੀ ਸ਼ੈਤਾਨਾਂ ਜੀਰੋ ਸਭ ਸਪੀਕਰ ਈਕੋ ਖੁਲਵਾਓ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਸੈਕਟਰੀ ਸਾਹਿਬ ਅਗਰ ਸੈਕਟਰੀ ਸਾਹਿਬ ਨਾਜ਼ਮ ਮੈਂਬਰ ਮੌਜੂਦ ਹਨ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਸਪੀਕਰ ਦਾ ਆਵਾਜ਼ ਹੋ ਕੇ ਕਰੇ ਆਵਾਜ਼ ਖੋਲਣ ਬਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਅੱਲਾ ਵਾਹਿਦ ਦੀ ਕਸਮ ਇਹ ਨਾਰਾ ਸਿਰਫ ਤੁਸਾਂ ਨਹੀਂ ਲਾ ਰਿਹਾ ਮੇਰੀ ਮਾਂ ਹੋ ਮੇਰੀ ਭੈਣ ਮੌਲਾ ਦੇ ਨਾਂ 'ਤੇ ਅਜੇ ਨਿਆਜ਼ ਰੋਕ ਲੈ ਨਿਆਜ਼ ਮਿਹਨਤ ਜ਼ਾਇਆ ਨਾ ਹੋਵੇ ਠੀਕ ਹੈ ਨਾ ਮੇਰੀ ਬੜੀ ਮਿਹਨਤ ਹੈ ਇਹ ਜਿਹੜੇ ਨੇ ਮਜਲਿਸ ਮੁੱਕ ਸੀ ਨਾ ਤਾਬੂਤ ਬਰਾਮਦ ਹੋ ਸੀ ਫਿਰ ਤੁਸਾਂ ਨਿਆਜ਼ ਦੇਣੀ ਬੀਬੀ ਅੰਨੇ ਮਿਲੀ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਮੁਲਤਾਨ ਲਿਓ ਇਹ ਨਾਰਾ ਸਿਰਫ ਤੁਸਾਂ ਨਹੀਂ ਲਾ ਰਹੇ ਇਹ ਨਾਰਾ ਵੱਡੀਆਂ ਵੱਡੀਆਂ ਹਸਤੀਆਂ ਲਾਏ ਬੜੀਆਂ ਬੜੀਆਂ ਹਸਤੀਆਂ ਲਾਏ ਅੱਜ ਮੈਂ ਦੇਦਾਂ ਇੱਕ ਬਹੁਤ ਬੜੀ ਹਸਤੀ ਦਾ ਨਾਂ ਚੇਂਦਾਂ ਦੇਦਾਂ ਉਹਦਾ ਨਾਂ ਸੁਣ ਕੇ ਕਿਹੜਾ ਵੱਡਾ ਨਾਰਾ ਲੈਂਦੇ ਹੋ ਕਿਹੜਾ ਵੱਡਾ ਨਾਰਾ ਲੈਂਦੇ ਹੋ ਗਾਜ਼ੀ ਵਿੱਚ ਸਫੀਨ ਦੇ ਲਾਇਆ ਓਏ ਹੋਏ ਹੋਏ ਓਏ ਹੋਏ ਹੋਏ ਸਾਰੇ ਬੋਲ ਹੈਦਰੀ ਫਿਰ ਬੋਲ ਹੈਦਰੀ ਓਏ ਹੋਏ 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 ਜਿੰਦੇ ਰਹੋ ਸਾਰੇ ਬੋਲੋ ਹੈਦਰੀ ਦਾਨਿਆਲ ਭਾਈ ਮਾਹੌਲ ਜੰਨਤ ਬਣ ਚੁੱਕੇ ਦਾਨਿਆਲ ਮਾਹੌਲ ਜੰਨਤ ਬਣ ਚੁੱਕੇ ਗਾਜ਼ੀ ਵਿੱਚ ਸਫੀਨ ਦੇ ਲਾਇਆ ਸਫੀਨ ਦੇ ਮੈਦਾਨ 'ਚ ਸਫੀਨ ਦੇ ਮੈਦਾਨ 'ਚ ਅੱਬਾਸ ਬਾਬੇ ਦਾ ਨਾਰਾ ਲਾਇਆ ਬਾਬੇ ਦੀ ਵਰਦੀ ਪਾਈ ਅੱਬਾਸ ਨੂੰ ਫਿੱਟ ਆਏ ਮੈਂ ਦੇਦਾਂ ਕਿਤੋਂ ਤੱਕ ਸੁਣ ਸਕਦੇ ਹੋ ਪੂਰੀ ਤਵੱਜੋ ਫਰਮਾਵਣੀ ਵਰਦੀ ਪਾ ਕੇ ਤਲਵਾਰ ਠਹਾ ਕੇ ਜ਼ੀਨ ਸਜਾ ਕੇ ਅੱਬਾਸ ਘੋੜੇ ਤੇ ਚੜ੍ਹੇ ਪਹਿਲੇ ਮੁਲਤਾਨ ਹਲਿਓ ਪਹਿਲੇ ਅੱਬਾਸ ਬਾਬੇ ਦਾ ਨਾਰਾ ਲਾਇਆ ਤਾਂ ਹੀ ਤਾਂ ਆਖ ਰਿਹਾ ਗਾਜ਼ੀ ਵਿੱਚ ਸਫੀਨ ਦਿਲਾਇਆ ਦੁਸ਼ਮਨ ਦਾੜੇ ਹੈਦਰ ਆਇਆ ਸਾਰੇ ਬੋਲੋ ਹੈਦਰੀ ਦੁਸ਼ਮਨ ਦੌੜੇ ਹੈਦਰ ਆਇਆ ਦੁਸ਼ਮਨ ਦੌੜੇ ਹੁਣ ਵਜ਼ਾਹਤ ਨਾ ਕਰ ਸਕਦਾ ਅਗਰ ਤੁਸੀਂ ਸੋਹਣਾ ਸੁਣਦੇ ਪਏ ਹੋ ਨਾ ਆਓ ਮਿਹਨਤ ਹੋਰ ਵਧਾਵਾਂ ਹੁਣ ਮੇਰੇ ਪਾਸੇ ਦੀ ਕਾਏ ਅਗਲੀ ਸਤਰ ਦਾ ਇਸਤਕਬਾਲ ਕਰਨੇ ਕਿਵੇਂ ਭਈ ਗਾਜ਼ੀ ਵਿੱਚ ਸਫੀਨ ਦਿਲਾਇਆ ਦੁਸ਼ਮਨ ਦੌੜੇ ਹੈਦਰ ਆਇਆ ਹੁਣ ਅਗਲੀ ਸਤਰ ਦਾ ਇਸਤਕਬਾਲ ਕਰਨਾ ਕਿਵੇਂ ਬਈ ਗਾਜ਼ੀ ਵਿੱਚ ਸਫੀਨ ਦਿਲਾਇਆ ਇਨ ਗਾਜ਼ੀ ਦੀ ਤੇਗ ਚਲੀ ਲਾਇਆ ਅਰਸ਼ ਤੇ ਆਪ ਚਲੀ ਮੇਰੇ ਪੀਰ ਅਲੀ ਦਾ ਨਾਰਾ ਮੇਰੇ ਪੀਰ ਅਲੀ ਦਾ ਨਾਰਾ ਸਾਰੇ ਬੋਲੋ ਹੈਦਰੀ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਸਲਾਮਤ ਤੁਹਾਡੀ ਹਯਾਤੀ ਹੋਵੇ ਤੁਸੀਂ ਸਲਾਮਤ ਰਹੋ ਲਓ ਹੁਣ ਮੇਰੇ ਪਾਸੇ ਲਿਖਾ ਹੈ ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ ਇਹ ਨਾਰਾ ਸਿਰਫ ਸਫੀਨ ਦੇ ਮੈਦਾਨ 'ਚ ਨਹੀਂ ਲੱਗਾ ਇਹ ਨਾਰਾ ਖੈਬਰ 'ਚ ਨਹੀਂ ਲੱਗਾ
یہ نعرہ صرف عہدے چ نہیں لگا, بدر چ نہیں لگا, بیٹھے ہو سننے والے, یہ نعرہ کربلا چ لگا ہے. فضائل دا مصرع, مصائب نہیں فضائل دا مصرع, اور فضائل دا ایڈا وڈا مصرع پیا پڑھدا, جب تک جیسو دعا کر سو. دانیال تواڈے دلاں تے مصرع لکھنا چاہنا, مصرع. ہوں میرے پاس لکھا ہے کربلا دے میدان چ ایک بہت بڑا نعرہ لگا ہے, نعرہ کینے لگا ہے, نعرہ کہلا ہے. ہوں میرے پاس لکھا ہے, او میں وضاحت کراں, دی عاشور دے اکبر لایا, دی عاشور دے اکبر لایا. بیٹھے سنن والا شاہ جی, یہ فضائل دا مصرع ہے مولا دے ناتے. ہوں میرے پاس لکھا ہے, یہ تہاڈی محبت ہے, تہاڈی محبت ہے جڑی میں گل کرنی ہے. دانیال جی تک جی سے دعا کر سے, دی عاشور دے اکبر لائے. میں آکھے کربلا دے میدان چی نعرہ لگ گئے, اللہ واحد دی قسم ہے. ہن میرے پاس لکھا ہے کہ میں بھائی دی عاشور دے اکبر لایا, دی عاشور دے اکبر لایا, دی عاشور دے اکبر لایا, نال حسینی لشکر لایا. ہاتھ جا کر کے حیدری. ہوں میرے پاس لکھا ہے کربلا دے میدان چ ایک ایسا نعرہ لگا ہے جیندے لگن دے بعد, جیندے سنن دے بعد ہر یزیدی شرمندہ ہویا ہے. ایک ایسا نعرہ لگا ہے, ایک ایسا نعرہ لگا ہے جینوں سنن دے بعد, جیندے لگن دے بعد ہر یزیدی لعنت دا حقدار بن گیا ہے. دانیال بھیراب کر سوال, او کیڑا نعرہ ہے میرے دام ملتان والے, اس نعرے دا کیویں استقبال کر دن, کیویں بھائی دی عاشور دے اکبر لایا, دی عاشور دے اکبر لایا, دی عاشور دے اکبر لایا, نال حسینی نال حسینی نال حسینی لشکر لایا. ہر مل تیر چلایا ہے, ہر مل تیر چلایا ہے, ہر مل تیر چلایا ہے, اصغر اصغر لایا ہے. میرے پیر علی دا نعرہ, میرے پیر علی دا نعرہ, میرے پیر علی دا نعرہ, میرے پیر علی دا نعرہ. اب جا کر کے حیدری, میرے پیر علی حیدری, میرے پیر علی دا نعرہ. تہاڈی حیاتی تیری زندگی ہو. اچھا صحیح ہے نا, دھاڑ نکل گئی او دھیاں دے پردے ہونی, مصرے سارے چھوڑے نا, دی عاشور دے اکبر لایا, نال حسینی لشکر لایا, ہرمل تیر چلایا اے, اصغر ہس کے لایا. ہائے ہائے, مینو ایمان نال دسو اج 21 ماہ رمضان ہے, بولو بہ جاؤ, تہاڈی حیاتی ہوئے تو سلامت رہو. تیری حیاتی ہوئے, تیری زندگی ہوئے. میں نوکر ہاں, سید اٹھی کے گل کیتی ہے آدھے فیصل جمشید, اگلے سال دا کی پتا, اگلے سال دا کیا پتا, کوئی سمجھ نہیں آ سکتی کون جیندہ ہوئے, کون تر جاوے موت سر دے سوارے. بس آدھا ایو کو جا دانیال بھائی, اج 21 رمضان ہے, اج حسین یتیم ہو. ہائے ہائے ہائے, مرحبا مرحبا. قصیدے چھوڑ دیتے, میں چاہنا مصائب دی مجلس سنانا. تہاڈی حیاتی ہوئے, اللہ واحد دی قسم ہے اس نوکر تے اتنا ایک وکھرا جیا پاکاں دا کرم. وین سنا منا چاہنا, اج 21 رمضان ہے, اج زینب یتیم ہو گئی, اج ان میریاں ماواں بہناں رو جویں زینب وعدے دے جنازے نوں پکڑ کے رو, اج تساں ایں رو جویں حسن حسین رو. بسم اللہ, تیری حیاتی ہو, شاباش. سیدے اوکھی گل کیتی اس آدھے فیصل, اے تد سا بی بی آکھیا نا اسی, بابا تیرے بعد میں نو عیدہ کون دے سی. مرحبا مرحبا مرحبا, میں نوکر, میں نوکر,
میں نوکر ہاں او سیدادہ بی بی آدھی رہی ہے بابا تو تا ٹریا میں نے میری پارتاں کے نوڑیتی میں مرحبا ہر دھیدے دل دیا سہن دی آج اپنے انداز تو ہٹ کے ویڈ سنے نا پیو ڈالے دے انداز تو ہٹ کے ویڈ سنے ہر دھیدے دل دیا سہن دی تے پئی عید فطر دی آندی او میں جو مگسا او میں کو بابا دے سی یا تاگ دھیاں کو را اگلے ماتم زندگی دا کوئی پتن کوئی پتن او مگسا میں کو بابا دے زی یا تانگ دھیا کو سن سے میں سن سے سن سے تیری حیاتی ہوئے تیری حیاتی ہوئے او میں جو مگسا او میں کو بابا دے زی یا تانگ دھیا کو بڑا روسے سنانا میں سنانا او میں صدق ونیم او خاتون دی دھی توب رہی عید دے دی کرلان دی او چا سرخ اماما او بابے دا رہی خاک تے اٹھ دی کر کر ماتم کر زندگی دا کوئی پتن کر لے رومن دے رومن دے میں نوکر میں نوکر میں نوکر تیری حیادی ہوئے تیری زندگی ہوئے با او چا سرخ اماما او بابے دا رہیے خاک تے اٹھ دی با مجبور کر چھوڑے سیدہ دا میں آداد ویچ کوفے دنے موک گئی ہے تے زینب دی پہ کیا سے او سن قتل اپا سدے بابے دا تھائی کول کہنا کر باتم ایماد دے زہرہ دی دھیدہ اے موجود ہے میری ماما بہنا گواہی او سن قتل پر سد بابے دا تھائی کول کہنا تے ادا سن سے دکھا ویلی بزرگاں دا لکھیا لوچا کے زخمی آمد دے پاک نواسے او ودا ٹکرا مار او ودا ٹکرا مار کہ روندا ہے جے کو آدن لو یہ ابا کر ماتم مرحبا مرحبا ایو میں ودا ٹکرا مار کے روندا ہے جے کو آدھن لو گیا با ابا سے تیری حیاتی سیاد ہے میں نوکر سیدادہ تنہ جوڑ آج اکی رمضانی آج حسینی عدیم ہو گئے آج زینب آدھی ودی بابا میں نکہ دے سارے چھوڑ گئے
आवाज़ दे बाबा परदेसे धी डुगला ने छोड़ ओ वदा टकरा मार के रोंदा है जे कु आदन लो بڑا روسے میں چاہنا تھوڑا جیا مضمون تفصیل نال پڑا چا بہت بڑی سیاست نال علی نو شہید کیتا گیا تاریخ دان مجمع انہیں میرے نال نال ٹرائے میری ماما بہنا بہت بڑی سیاست نال علی نو شہید کیتا گیا شابان دی آدھ گزری عبد الرحمن ابن ملجم سارے آخو لانت لانت چھوڑا نا گل تاریخ دان مجمع میری ایم اے تعلیم ہے جی میں کتاب اچ پڑھے 37 ہجری سفین فتح کر کے علی واپس آئے 38 ہجری اچ اللہ واحد دی قسم ہے سید الساجدین زین العابدین دنیا تے تشریف لائے 40 ہجری اچ علی دی شہادت ہوئی دانیال تیری زدگی ہوئے بخت سلامت رامنی جیڑے لے علی دنیا تو ٹرے سجاد 3 سالہ دا ہے آئے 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 اللہ واحد دی قسم ہے شاہ جی تیری جد دا کس ہے رات رومن اللہ امام علی دیاں دا مہاری بن کے آئے بس شابان دی عد گزری عبد الرحمن ابن ملجم سارے آکھو لانت اس کمینے تے لانت ایک کمینہ کوفے دے بازار چاہے گل سرسو تا وین اگلا شروع کرسا قدیمی ازادار بیٹھے ہو جی میں کتاب بیٹھ پڑھے ایک کوفے دے بازار چاہے اس آندے ہی 1000 درہم دی تلوار کھرے دی آکے خون علودہ کیتس اے اپنے ناپاک جسم دا وزن چاہ کے بازار دردہ ودے اس کمینے دی ملاقات کمینی عورت قطامہ نال ہوئی قطامہ نال اس ملونہ نال ہوئی اس پہلی نظر اس بے دام غلام بن گی اس شادی دی پیشکش کی تھی میں جانا اگر کوئی سنی بیرا بیٹھے ہو من تو انہوں میں تفصیل لال دسا جو علی نو کس طرح شہید کی تھا اللہ واحد دی قسم ہے ایک کمینی عورت اس نو ملی ہے پہلی نظر اس اے بے دام غلام بڑے اس شادی دی پیشکش کی تھی جیڑے شادی دی پیشکش کی تھی اس نا تے آدھے قطامہ قطامہ اے دسا حق مہرچ کی لیسے اے کمینی عورت آدھیے 3000 درہم لیسا نال علی دا سر لیسا تو آدھا کوئی پتھر دا دل نہیں تو آدھا کوئی پتھر دا کلے جانے ہاں تواری میں تاریخ کھڑا پڑ دا ہر بندے دا کام نہیں تاریخ سوڑا ہوں اللہ واحد دی قسم ہے جی دے رہو دعا فرمائے سو دانیال اے آدھیے 3000 درہم نال علی دا سر لیسا اس سے لے ایک کمینہ اندے پاسے لے کے آدھے قطامہ شے او منگیے جیندے آستے میں نے کوفے بھیجی آگی بس ہر گل مو کہنا تیری زدگی ہوئے سلامت رہو ہر گل چھوڑ کے ایو کو جادہ شابان گزرے رمضان دا چند چکے میرا پڑھن سوکھا تیرا سنن سوکھا میں تا آکھے نا چند چڑے ہیں کئی اندھی ہائے نکلی ہے تو کئی چپ کر گئے جنہیں نہیں رو سکے اور تو انہوں پتہ ہی نہیں چند ہر کہیں رٹھے جنہیں زینب رٹھے مرحبا کرمت تیری حیاتی ہو جیوے علی دیدھی فاتحہ شام بی بی رٹھے ہی میں چند نالے پاسے دیکھ کے آدھیے چند لہمے نا اور تیری حیاتی ہوئے سلامت رہے جیوے حسین رٹھے انج کہنے رٹھا بس ہر گل چھوڑے نا گل اے نہ چھوڑا اللہ واحد دی قسم ہے یہ دیدھی 18 رمضان دی رات آئی 18 دی فجر دا وقتے قرآن پاک دی قسمیں زاکرین تو سنے وے علماء تو سنے وے اول وقت ہے نماز دا علی بے اولاد دھی دے دروازے تو گزرے
इशारा मैं करे ना मातम की तुसा तैयारी करो, हो सकता है अगर तुसा इशारा समझ गए तो अगर शायद मैनू पढ़न की लोड़ ही ना पोसी। अली जो दरवाजे तू कलसूम के दरवाजे तू गुजरे है ना, मेरी सेना दी बैठी है, मेरा अल्लाह तू करीम है तू रहीम है, तू जो चाहे कर सकदे, मैं तेरी रजा ते राजी हाँ, पुत्र मिली दिते तेरी मर्जी, हिक थी जरूर देवे आ, आज मेरी धी हो गया। और सैयद अहमद लश्करा वाला सैयद अज की रमजान है गवाही देवे, अल्लाह वाहिद की कसम है बीबी आदि है, मेरा अल्लाह आज मेरी हिक धी हो गया, मेरे बाबे को मनिया आखिया नाना आज दा रोजा दसा दे को अफतार। अली वर्गा बहादुर मिट्टी ते बह गए, वजहुल्ला दी दाड़ी हंजुआ नाल पुस गई है, उच्चा वैण करके आदिन कलसूम वैण करके नरो मैं रोजा तेरे गोलू अफतार। मरहबा मरहबा ए मौजूद है, मैं तो समझे आज थक गए उसो, लेकिन तुसा नहीं वे थके, ये ना थकान वाली कौम है, इन्हें एक मंजिल वधा मैं वैण पिया शुरू कर दा। अल्लाह वाहिद दी कसम है इया जड़ी 19 दी रात आई है ना, बीबी उम्मे कलसूम रिवायत करें दी है, बड़ा रोसे बीबी उम्मे कलसूम रिवायत करें दी है, मैं दिखा है बाबा सारी रात सुत्ता ने, पहला हिस्सा रात दा मुके, मेरा बाबा खुली जाते आके विहड़े च खड़ो के आसमान आले पासे देख के आ गए, मेरा ला सदक अल्लाह व सदक रसूल हूँ, मेरा अल्लाह तू ही सच्चा है तेरा रसूल ही सच्चा है। हूँ मैं देदा होवे शिया तो फिर सीने ते हाथ ना रखे मातम ना करे, ये नहीं हो सकता। बीबी कलसूम आ दिए वत दूजा हिस्सा शुरू होए, मैं दिखा है मेरे बाबे कुरान च खोले सूरे यासीन दी तिलावत की दिए, दानियाल बीबी आ दिए एक ऐसा जुमला बाबे आखे मेरा जिगर ते हाथ आए, बीबी आ दिए बाबा कुरान पढ़ दी जा ते रुक वन्या ते आखे आ इन्ना लिल्लाहे व इन्ना इलैहि राजिऊन। मरहबा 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 ए मौजूद है जहरा दी थी, मैं आया तो मैनू मोमना आखे काजी फैसल अपने प्यू दे अंदाज च वे सुना, बस हर गल छुड़े ना तुरी हयादी होवे, बीबी आदि ये वत मैं बिठे बाबा उठे वन के हसन द चेहरा चुमे, हुसैन द गल चुमे, अब्बास दे बाजू चुमे, से अल्लाह जाने केड़े ख्याल च हो गए हो, करो मातम की तैयारी। बीबी आदि ये वत दिठे अब्बास दे बाजू चुमे, से रुकैया दे वाल चुमे, से और तेरी हयाती होवे बीबी आदि ये कयामत दा मंजर आई, जेड़े झुकदा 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 बाबा मेरे वाल चुम के आदे जैनब ये वाल बाजार च खोलवे, से तेरी जिंदगी होवे सलामत रहो। अली टुरे बतखा आखिरी गल, बतखा आबाद का दामन पकड़े, आबाद का दामन पकड़े, जेड़े बतखा आबाद का दामन पकड़े ना, अल्लाह वाहिद की कसम है मौला फरमाए बेजुबान जानवरों मेरा नूहा पढ़ लो लेकिन मस्जिद तो न रोको, हाय हाय लेकिन मैनू मस्जिद तो न रोको, बस वैंड शुरू करे ना तेरी इंतजार मुकामा मौला दे नां ते पुरसा रिवाज, आज जरूरी नहीं जाकिर पढ़े तो तू सरो, बस तेरा पीर अली तेरा रोजेदार इमाम तेरा नमाजी इमाम घर तू मस्जिद चाहे अली गुलदस्ता आजान ते सवार, सुना मैं अली गुलदस्ता आजान ते सवार होए, अली बादशाह आजान शुरू की थी है। या सैयदा मदद फरमावे अली बादशाह की में आजान दी थी, सुनावा वे अली आखे अल्लाह हो अकबर, मैं देदा होवे शिया ते मातम न करे आज इक्की रमजान है, अली आखे अल्लाह बना बना ला इन्हों रोंदा वे देख
میں آدھا تیری حیا دی ہوئے نوکر آئی ہوئے پھر کروں گا علی آ کے اللہ آواز قدرت آئیے جبریل سر تو تاج لہا جبریل آدھے میرا اللہ کیوں لہوا سن سیب آواز آئیے جبریل اس واسطے لہاب اون دی آزاد سن جیندے کولو سبق لے دری تیری حیا دی ہوے کر سر تے ماتم تیرے مذہب وچ ماتم جائے دیب علی آکھے اللہ اللہ واحد دی قسم چوتھے آسمان تے جبریل صدا بلند کیتی ہے قد کو تلا امیر تیری حیا دی ہو جلدی نہ کرا چھوڑا نہ گل نہ چھوڑیں دا علی اذان مکمل کیتی ہے مکمل کیتی ہے علی اذان علی آئے کتھے علی دیتھا ہے ایک کمینہ منہ دے بھار مٹی تے ستا پے مولا فرمائے او بندہ اللہ دا جاگے وقت شیطان دا نہیں اے وقت رحمان دے اے وقت رحمان دے اللہ دی نماز پڑھ جنا اٹھی کے ماتم کرنے او تواری زندگی ہوے اللہ دی قسم علی نماز شروع کیتی ہے ابانی مجلس جڑے ویلے علی نماز شروع کیتی علی قیام وچ کھڑوتا ہے قیام مکمل رکوع وچ گیا ہے رکوع مکمل ہن میں دے داں او کیڑا شیعہ ہے جڑا ماتم نہیں کریندا علی سجدے وچ گیا ہے یا اے کمینہ اٹھیا ہے ہائے یا اے کمینہ اٹھیا ہے اس ہاتھ وچ کائی شے جائیے میرا اشارہ ویکھے تیری حیاتی ہوئے با اتھائی میرے بزرگ قاضی صاحب بانج پڑھ دے آئی پہلی رکعت دا پہلا سجدہ لگی ذرا بھی نماز دے سر تے جٹھا کھنے علی دا پہلا کیا تیرا جبریل امی کر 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 ماتم کر لے اے موجودہ زہرا دی دیدا میں نوکرا او کھڑو کے ماتم کرن والا تہاڈی حیا دی ہوے میں نوکر سید میں نوکر تیری حیا دی ہوے علی سجدے وچ گیا اے یا اے کمینہ اٹھیا اے ایتھائی بزرگ بند پڑ دے نہائی پہلی رکعت دا پہلا سجدہ لگی ذرا بھی نماز دے سر تے چادر جھڑ پئی بی بی زینب دی کی تبار رکئی در تے سجاد نچا کیتری بیڑی پیا جھڑ پیو دے رومن دے یہ تو کوفے والا نقشہ بن گیا یہ تو کوفے والا نقشہ بن گیا تاری حیاتی ہوے تیری زندگی ہوے سید اللہ دے نام تے مینوں اگلا وین پڑھن دی حیات تیری حیاتی ہو او چادر جھڑ پئی بی بی زینب دی کی تبار رکئی یا در تے سجاد نچا حیاتی ہوئے اللہ واحد دی قسم حسن حسین دوڑن جبریل صدا بلند کیتی ہے قد کوتلا امیر المومنین جبریل دے زمانے والے او جگو علی نو ضرب لگ گئی اور اک پتھر دا دل ہے جیندے رہو سلامت رہو حسن حسین دوڑن آ کے بابے نو گل نہ لائے نے
ਕਿਹ ਪਾਸੋਂ ਹਸਨ ਆਏ, ਕਿਹ ਪਾਸੋਂ ਹੁਸੈਨ ਆਏ। ਹਸਨ ਆ ਦੇ ਹੁਸੈਨ, ਬਾਬੇ ਦਾ ਖੂਨ ਨਹੀਂ ਰੁਕਦਾ। ਸ਼ਾਹ ਜੀ ਬਹਿ ਜਾਓ, ਵੈਣ ਸੁਣ ਲਓ, ਤੇਰੀ ਹਯਾ ਦੀ ਹੋਵੇ ਤੇਰੀ ਜੱਦ ਦਾ ਕਿੱਸਾ ਹੈ। ਹਸਨ ਦੇ ਬਾਬਾ ਤੁਹਾਡਾ ਖੂਨ ਨਹੀਂ ਰੁਕਦਾ, ਹੁਸੈਨ ਬਾਬੇ ਦਾ ਖੂਨ ਨਹੀਂ ਰੁਕਦਾ, ਜਿਹਨਾਂ ਉੱਠੀ ਕੇ ਮਾਤਮ ਕਰਨਾ ਹੈ। ਵੈਣੋ ਸੁਣਾਵਾਂ ਜਿਹਦੇ ਉੱਤੇ ਮਜਲਸਾ ਮੁਕਾਈ, ਉਹ ਜ਼ਿੰਦਗੀ ਉਹ ਵੀ ਜਿਹੜੇ ਲੈ ਆਖੇ ਬਾਬੇ ਦਾ ਖੂਨ ਨਹੀਂ ਰੁਕਦਾ। ਹਾਲੇ ਹੌਲੇ ਆਵਾਜ਼ ਆਈ, ਹਸਨ ਬਚੜਾ ਇਹ ਖੂਨ ਨਹੀਂ ਰੁਕਣਾ, ਹਾਏ ਇਹ ਖੂਨ ਨਹੀਂ ਰੁਕਣਾ ਬਾ, ਬਾਬਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਰੁਕਣਾ ਬਾ। ਅਲੀ ਵੈਣ ਕਰਕੇ ਆ, ਜਿੱਥੇ ਦਾ ਰੱਬ ਲੱਗੀ ਆਈ, ਮੈਂ ਕੁ ਖੰਡਕ ਵਿੱਚ ਵੈ ਉੱਥੇ ਦਾ ਰੱਬ ਲਈ ਮੈਦਾਨ ਬਚੜਾ ਕਰ ਕਫਨ ਦਫਨ ਤਿਆਰ। ਤੂੰ ਕੋ ਭਾਰਤ ਹੋਵੇ ਮੇਰੀ ਜ਼ੈਨਬ ਦੀ, ਰੋਮੜ ਦੇ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ। ਹੁਣ ਮੈਨੇ ਤਾਂ ਕਿਹੜਾ ਸ਼ੀਆ ਹੈ ਜਿਹੜਾ ਮਾਤਮ ਨਹੀਂ ਕਰਦਾ। ਵੈਣ ਸੁਣਾਵਾ ਬਾ, ਇਹ 21 ਦੀ ਦੀਵਾਰ ਆਈ ਹੈ ਸ਼ਾਹ ਜੀ, ਇਹ 21 ਦੀ ਦੀਵਾਰ ਆਈ ਹੈ, ਜਿਹਨਾਂ ਉੱਠੀ ਕੇ ਮਾਤਮ ਕਰਨਾ ਨਾ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ। 21 ਦੀ ਦੀਵਾਰ ਆਈ ਹੈ। ਅਲੀ ਆਖਿਆ ਏ ਜ਼ੈਨਬ ਮੈਨੂੰ ਘਾਰੇ ਚ ਟੁਰ ਕੇ ਵਿਖਾ, ਹਾਏ ਹਾਏ ਮੇਰੀਆਂ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਤੁਹਾਡੀ ਹਿੱਸੇ ਦਾ ਵੇਣ ਆਖਰੀ ਵੈਣ, ਮੈਨੂੰ ਘਾਰੇ ਚ ਟੁਰ ਕੇ ਵਿਖਾ। ਬਾਬੇ ਦੇ ਆਖਣ ਤੇ ਹੁਕਮ ਤੇ ਮੇਰੀ ਸੈਣ ਤੁਰਨਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਹੈ। ਪਹਿਲਾ ਕਦਮ ਚਾਹੇ, ਦੂਜਾ ਕਦਮ ਚਾਹੇ, ਤੀਜਾ ਚੌਥਾ ਚਾਹੇ, ਬਜ਼ੁਰਗ ਪੜਦੇ ਆ ਜਿਹੜੇ ਲੈ ਸੱਤਵਾਂ ਕਦਮ ਚਾਹੇ, ਹੁਸੈਨ ਦੇ ਬਾਬਾ ਮੇਰੀ ਭੇਣ ਨੂੰ ਵਾਪਸ ਸੱਦ ਲਏ। ਉਹ ਮੇਰੀ ਭੇਣ ਥੱਕ ਪਈ, ਤੇਰੀ ਹਯਾਤੀ ਹੋਵੇ। ਅਲੀ ਸਦਿਆ ਹੈ ਜਿਹੜੇ ਲੈ ਮੇਰੀ ਸੈਣ ਵਾਪਸ ਆਈ ਹੈ। ਅਲੀ ਵੈਣ ਕਰਕੇ ਆਦਾ ਹੈ, ਤੂੰ ਘਰ ਵਿੱਚ ਤੁਰਨਾ ਸਿੱਖਿਆ ਕਰ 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 ਮਾਤਮ। ਅਲੀ ਆਦੇ ਤੂੰ ਘਰ ਵਿੱਚ ਤੁਰਨਾ ਸਿੱਖਿਆ ਕਰ। ਉਹ ਕਾਸੀਆ ਜ਼ੈਨਬ ਤੋਰੇ ਉਹ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਉਤਾਰ ਦੇ ਵਿੱਚ ਤੈਨੂੰ ਉਮਰ ਨਾ ਦੇ ਦੇ। ਮਾਤਮ ਕਰ ਮਾਤਮ, ਹੁਣ ਮੇਰੇ ਮੌਲਾ ਦਾ ਤਾਬੂਤ ਲੈ ਆਓ। ਅੱਲਾ ਵਾਹਿਦ ਦੀ ਕਸਮ, ਅਲੀ ਦੁਨੀਆ ਤੋਂ ਤੁਰਿਆ, ਮਿਲ ਗਿਆ ਗੁਸਲ, ਮਿਲ ਗਿਆ ਚ ਅੱਲਾ ਵਾਹਿਦ ਦੀ ਕਸਮ, ਤੇਰੀ ਹਯਾਤੀ। ਸ਼ਾਹ ਜੀ ਮੈਂ ਇੱਕ ਵੈਣ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ, ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ। ਹੁਣ ਮੌਲਾ ਦਾ ਤਾਬੂਤ ਆਮਣੇ ਲੈ ਆਓ, ਤਾਬੂਤ ਜਿਹੜੇ ਲੈ ਜਨਾਜ਼ਾ ਤਿਆਰ ਹੋਇਆ ਨਾ, ਮੇਰੀ ਸੈਣ ਕਿਹੜਾ ਵੈਣ ਕੀਤਾ ਹੈ, ਫਿਜ਼ਾ ਨੂੰ ਕੀ ਆਦੀ ਅੰਮਾ ਫਿਜ਼ਾ ਮੈਂ ਕੇ ਖੇਨਵੇ ਬਾਬਾ ਕਰੀਦਾ ਨਹੀਂ, ਧੀਆਂ ਦੇ ਨਾਲ ਰੁਸੀਦਾ ਨਹੀਂ, ਸਾਰੇ ਮਾਤਮ ਕਰਦੇ ਖੜੇ ਹੋ। ਮੇਰੇ ਮੌਲਾ ਦਾ ਤਾਬੂਤ ਆ ਗਿਆ, ਮੇਰੀ ਸੈਣ ਦੁੱਖਾ ਵੈਣ ਕੀਤਾ ਹੈ, ਦੁੱਖਾ ਵੈਣ ਕੀਤਾ ਹੈ। ਜਨਾਜ਼ਾ ਨਾ ਅਜਾ ਚਾਵੋ ਕਰ ਮਾਤਮ, ਜਨਾਜ਼ਾ ਨਾ ਅਜਾ ਚਾਵੋ ਮਿੰਨਤ ਹਮਸ਼ੀ ਰਿਤੇ ਲਾਵੋ, ਮੈਂ ਆਖਰੀ ਸਰਵਾਲਾ ਜ਼ਖਮ ਪੀਦਾ
ਕਰੋ ਮਹਤਮ ਕਰੋ ਸਰ ਤੁਹਾਡੀ ਹਯਾਤੀ ਅਲੀ ਦਾ ਤਾਬੂਤ ਆ ਗਏ ਉਨੀ ਵੀ ਆਦੀ ਧੀ ਨੂੰ ਗੱਲਾਂ ਛੋੜ ਗਈਆਂ ਮੇਰਾ ਇਮਾਨ ਮਾਤਮ ਕਰੋ ਮੇਰੀਆਂ ਪਰਦਾ ਕੈਨੂੰ ਦਿੱਤੀ ਵੈਨੇ ਮੇਰਾ ਇਮਾਨ ਕਰੋ ਕਰੋ ਮਾਤਮ ਕਰੋ ਯਾ ਹੁਸੈਨ ਯਾ ਹੁਸੈਨ ਯਾ ਹੁਸੈਨ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾਹ